sick. I'm always, I don't know. I can't do anything. Deal with all of this. What do you expect me to do? Fix it? I'm only 10. I can't even do anything this more. I just want to be a doctor or anything to help my people, but I can't. I'm just a kid. I don't even know what to do. I get scared, but not really that much. I do anything for my people, but I don't know what to do. I'm just 10. I'm just 10. All of this, when I see it, I literally cry every day, saying to myself, why do we deserve this? What did we do to this? الرحمن الرحيم. يا أمة محمد، يا شباب أمة محمد، بإنذار تستغيث، الأطفال يستغيثون. 10 قتلى من الأطفال من 3 ساعات لم نستطيع إخراجهم، قربان الموت، قربان الأسد، تحت الأنواح في مدينة دير الزور. وين النخوة؟ وين الأمة؟ وين الإسلام؟ إحنا بنات أمة محمد، نساء أمة محمد تستغيث، بنات أمة محمد تستغيث. وينكم يا أهل النخوة؟ وينكم يا أهل القرى؟ يا شباب أمة محمد بكل مكان، نحن نستغيث يا الله، نحن نستغيث، فهل لنا من مغيث؟ لا تردون على الحكام العرب، كلهم خونة، كلهم باعونا. احنا بنات أمة محمد، أعراب بنات أمة محمد يستغيثون. شغيات المستغيثين أغثنا يا الله، بآليات بسيطة نقدرنا ننقذ 10 أطفال تحت الأمطار، نقدرنا ننقذ. شوفوا كل هالشباب، نخيرة ما بيدنا شباب، بس نريد ناس تدعينا، نريد مال، نريد سلاح، نريد معونات يكفي. بيتكم لا، بيتكم استحوا على حالكم، استحوا على شرابكم يا حكام العرب. بنات أمة محمد تنتهك أعراضهم، حسبنا الله ونعم الوكيل. تنحر النساء والأطفال بالشوارع، ينحرون الشباب بالشوارع.